چتگا کہ دنیا ءِ توکا چوشیں جیلے تنجری مضبوط نہ بستا کہ گبر سنگھ ءَ را 20 سال ہمودا بداری۔ 20 سال، 20 سال ہی۔ ارے گھوڑا کی گولی۔ تو منا پچ کن۔